يار اسان به ڪي انسان آهيون اسان به ڪي انسان آهيون بس مڙئي ان جو زيان آهيون بس مڙئي ان جو زيان آهيون انسان واري انسانيت ڪٿي آ هڪ ٻئي سان حمايت ڪٿي آ شيطان جي به هتي شڪايت ڪٿي آ انسان جي شڪل ۾ حيوان آهيون اسان به ڪي انسان آهيون بس مڙئي ان جو زيان آهيون راڄن ۾ ڪيو روڄ راڙو اسان آ ڦرايو پنهنجو پاڙو اسان آ هڻايو گهر جي ڀر ۾ ڌاڙو اسان آ کڻندا ڪڪڙ تي به قرآن آهيون اسان به ڪي انسان آهيون بس مڙئي ان جو زيان آهيون بس مڙئي ان جو زيان آهيون دين ۽ ڌرتي کان منهن موڙيو اسان آ قرآن کان آهي ناتو ٽوڙيو اسان ڏس ڪيڏو پو لوڙيو اسان خدا ۽ مصطفيٰ جا به نافرمان آهيون اسان به ڪي انسان آهيون بس مڙئي ان جو زيان آهيون آڌي جو ڪوئي اسان ڏي لڙي آيو ڀلي گاڏي تي اگر چڙهي آيو لاڪيٽ يا پائي ڪا گهڙي آيو ڪوئي مال مال تي ماريندا مهمان آهيون اسان به ڪي انسان آهيون بس مڙئي ان جو زيان آهيون بس مڙئي ان جو زيان آهيون سنڌ سان بيهڻ لئي نه تيار آهيون سڏائيندا سکڻو ڌرتي ڌنار آهيون بس اسان نالي جا ڪنڌار آهيون پنهنجي پر ۾ وڏا خان آهيون بس مڙئي ان جو زيان آهيون بس مڙئي ان جو زيان آهيون وونٽن ۾ پي پي جي ونگار ۾ آهيون بعد ۾ وري قومپرستن جي قطار ۾ آهيون غدار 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 ابن غدار آهيون غلام حيدر ڏيندا ڪوڙا بيان آهيون اسان به ڪي انسان آهيون بس مڙئي ان جو زيان آهيون بس مڙئي ان جو زيان آهيون. اهو سائين غلام حيدر عرف غيور سيال سائين استاد محمد لقمان سيال جو فوٽو انقلابي شاعري آ ادا جي بلڪل صحيح ڳالهه چيو اٿئي ته جي عرفان مهدي جو هڪڙو شعر آ ته جي ٿا چئون سچ ته ٿو مچ مچي جي ٿا چئون سچ ته ٿو مچ مچي جي رهون ٿا چپ ته جيئڻ آ اجائي سچ ٿا چئون ته مچ مچي چپ ٿا رهون ته جيئڻ فضول آ بلڪل هن ادا ڳالهه صحيح ڪئي آ. ووٽ وفاقي پارٽي کي ڏبو ۽ جهنڊو وري قومپرستي وارو کڻبو. بابا هڪڙي ڳالهه ته ڪيو قومپرستي وارو جهنڊو کڻو ٿا ته پوء ان ۾ ته ووٽ جو تصور به ڪونهي ووٽ ناهي ڏيڻو ووٽ ڏيو ٿا ته پوء جهنڊو هي جيڪو مقدس جهنڊو آهي اهو توهان کي هٿ ۾ نٿو سونهي تنهن ڪري اڳتي جي لاء بابا ادي منگل چوندو آهي ته رهزن کي رهبر نه ڪيو جيسين رهبر کي رهبر ٿا ڪيو رهبر ٿا ڪيو ته انسانن کي حق ڪونه ملندا. عبدالجبار هڪڙي ڳالهه ڪئي ته شرڪ جيڪڏهن خدا سان شرڪ ٿو ڪجي ته اهو به واجب القتل آهي پر جيڪڏهن وڏي ماڻهو کي جاگيردار سرمائيدار کي ووٽ ٿو ڏجي ته اهو به هڪڙو شرڪ آهي ووٽ ڏيندڙ جاگيردار سرمائيدار کي ووٽ ڏيندڙ به واجب القتل آهن. مهرباني.